السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أزل في اللون. مرحبا بكم، مرحبا يسون. دونك بيانفوني. ان شاء الله اليوم راح ندير واحد البيتزا. انا قلت الله اعلم اول مره على اليوتيوب، دونك انا اول مره راح نديرها. عندي القرعه الحمراء، جي دو بوتيرون. Je voulais essayer une pizza à base de potiron. Donc اليوم راح ندير معاكم بيتزا بالقرع الأحمر. Donc pizza avec du potiron. Donc pour cette pizza, il nous faudra, donc pour la pâte, il nous faudra 600 g de farine. Donc pizza, c'est mieux d'utiliser type 55. Voilà. Moi je vais c'est meilleur pour le pain pizza. Donc j'aurai besoin aussi du potiron. Là j'ai cuit 200 g de potiron. هنايا غليت 200 غرام هذه القرعه الحمراء، 200 غرام غليتها في الماء وشويه ملح ورحيتها. دونك قلت 600 غرام فرينه هذه تيب 55، 200 غرام قرعه حمراء رحيتها، طيبتها ورحيتها. هاي لك وزنتها ومن بعد طيبتها ورحيتها. عندي 20 غرام هذه خميره الخبز، 20 غرام دو ليفور فريش. Si vous n'avez pas de levure fraîche, vous pouvez utiliser 10 grammes de levure sèche. Donc 20 غرام خميره طريه هاي لك، ولا ما عندكمش خميره طريه ديروا 10 غرام خميره يابسه. une cuillère à soupe de sucre. moi j'ai utilisé sucre roux. ملعقه كبيره سكر، ملعقه صغيره ملح، une cuillère à café de sel. نسحقوا حليب دافي، donc du lait tiède. donc le lait j'ai pas mesuré, je vais ramasser la pâte jusqu'à ce que j'obtiens une pâte molle. donc الحليب ما كيلتش، نجمع العجينه حتى نحصل على عجينه طريه. et de l'huile d'olive, je vais faire 2 cuillères à soupe d'huile d'olive، 2 ملاعق كبار زيت زيتون. هادوما المقادير. دوك انا راح نوزن الفرينه تاعي 600 غرام ونكملوا الكيفيه ان شاء الله. دونك هنا كيما راكم تشوفوا راني وزنت الفرينه تاعي 600 غرام فرينه. دونك لا جي مي 600 غرام دو farine. Là je vais mettre un potiron 200 غرام. j'avais cuit mixé. voilà طيبتها ورحيتها. دونك وزنتها باش طيبتها ورحيتها. هاي لك. واش نزيد عليها؟ نزيد عليها السكر ونزيد عليها الزيت. دونك انا ندير هكذايا حوالي 2 مغارف كبار، ببري 2 cuillères à soupe. voilà comme ça généreusement. de la levure الخميره. الحليب يكون تياد. دونك الحليب ما نديرش كاع هاد الكميه، ندير بشويه شويه. je fais fur et à mesure. et là je vais commencer à pétrir ma pâte. دونك نبدا نعجن فيها ونشوفوا الحليب ولا نزيدو ولا هذيك هي. الملح نزيدو une fois نكون عجنتها. donc le sel je vais le rajouter après avoir pétrir ma pâte. هنا راح نزيد الملح بعد ما عجنتها. هاي داك الخميره هذيك تعجنت. là je vais rajouter du sel et je vais rajouter aussi du lait. peut-être que je vais rajouter un peu on peut rajouter un peu de lait ou un peu d'eau, ça c'est la même chose. donc هنا ندير كاع داك الحليب نعجن ونزيد نشوف، ولا خصني نقدر نزيد حليب ونقدر نزيد ولا نقدر نزيد الماء كيف. هنا كما راكم تشوفوا العجينه تاعي هاي كيفاش راهي. دونك هاكم تشوفوا راهي مقصوصه. دونك زدت سخنت شويه حليب. ها هو j'ai réchauffé encore un peu de lait. donc toujours il faut rajouter du lait tiède ou de l'eau. voilà donc نزيد الحليب بشويه شويه هكذا ونزيد نكمل نعجن تنحصل على عجينه تكون طريه. دونك هنا كما راكم تشوفوا هاي لك العجينه تاعي هاي كنمسها. نحسها بلي مازالها ثاني شويه مخصوصه. donc je vais rajouter encore un peu de lait. je vais rajouter un petit peu, à peu près comme ça.
Donc j'ai pas donné la quantité du lait, c'est ça dépend par rapport à la farine. Donc ما عطيتش المقياس تاع الحليب لانه كل فرينه كيفاش دايره. دونك ما درت فيها القرعه هذيك طيبه. دونك المهم كل وحده تشوف. المهم العجينه تاع البيتزا تجي طريه. دونك على فا يفو فوالا il faut avoir une pâte bien molle. Donc je vais encore pétrir un petit peu. moi je vais la pétrir en tout 10 minutes. donc العجينه تاعها واحد 10 دقائق هكذاك. شوفوا معايا القوام تاع العجينه كيفاش جات عجينه طريه هذيك تلصق شويه. دونك vous voyez la texture de la pâte, donc elle est un peu collante, pas trop, mais elle est très une pâte très moelleuse, elle est légère, شوفوها. donc je l'ai pétri 10 minutes. عجينتها 10 دقائق. انا راح نغطيها بفيلم اليمونتير ونخليها تخمر على الاقل ساعه. donc je vais la couvrir avec film alimentaire. je vais la laisser lever dans un endroit tiède au moins 1 heure. donc في مكان دافي على الاقل ساعه ان شاء الله. donc là on va passer à la sauce tomate. هنا راح نديروا الصوص تاع البيتزا. هنا عندي طماطم اللي راح نحيها طماط فريش à peu près 3-4 tomates selon leur grossure. donc على حسب حجم الطماطم على حسب شحال من البيتزا حنديرو. فوالا نسحقوا زيت زيتون. نسحقوا هنايا انا استعملت شويه ليزيبيس دونك جي utiliser un peu d'épices paprika, du sel, du poivre, du curcuma, un morceau de sucre pour enlever un petit peu l'acidité de la tomate. donc هنا فلفل اكحل ملح كركم. هنا عندي بابريكا حاره شويه برك. هنايا درت السكر حتى نحو لها هذيك القروسيه تاع الطماطم. وهنا عندي لو تان دونك الزعتر. هادو هما. وراح ندير ثاني الثوم. دونك نسيت الثوم راح نقشر سنينه توم. دونك de l'ail, je vais le rajouter et mixer avec la tomate. voilà, je vais rajouter une gousse d'ail هذيك سنينه توم داخل الطماطم. نرحيها ونكملوا ان شاء الله. هنا راح نكمل لاصوص طماط تاعي. دونك ندير لها لي زيبيس. دونك لا جو في راجوتي لي زيبيس توابل. نزيد لها هذاك لو تان. دونك جو راجوت لو تان زعتر فوالا. ونزيد لها زيت زيتون. دونك نديرو الزيت وحده زوج هكذا حوالي 3. نخلطهم مليح. لاصوص تاعي هذه نقدر نخليها 3 ايام في الثلاجه. نحضرها من قبل. من الاحسن انكم تحضروها لافي وتدخلوها في الفريجيدير. صدقوني تجي لاصوص هايله. دونك هنا بعد ما العجينه اختمرت كما راكم تشوفوا فيها ساعه هكذاك. دونك ابري افوار ليسي لا بات لوفي on va la dégazer. دونك نحولها الغازات هذيك ونقسموها. هنا جاوني 3 بيتزات عجينه قيس 3 بيتزات كبار ولا تقدروا ديروا 4 متوسطات. دونك سوا فو donc j'ai divisé la pâte en 3 donc pour 3 grandes pizzas ou sinon on peut faire aussi 4 moyennes. دونك انا هنا درت قيس 2 بيتزات ولي بقات حطيتها في الثلاجه. درت بها حاجه واحده اخرى. لا بيتزا on peut même la congeler. la pâte à pizza on peut même la congeler. la laisser 2 mois au congélateur ou même jusqu'à 3 mois. دونك هنا كما راكم تشوفوا راني فتحت هديه درتها مدوره. الحشو ديروا واش حبيتو. دونك لا فارس ميتي سكو فولي دو سكو vous avez à la maison واش عندكم في البيت. هذه دونك لاصوص اللي حضرتها معكم. هنا كنت ديجا سخنت الفرنو. دونك لو فور اللي ديجا ريشوفي à 200 j'ai mis à 250 degrés entre 230 و 250. انا درتو على 250 درجه الفرن تاعي سخنته على 250. دوك البيتزا تاعي نخليها طيب من entre 10 à 15 minutes. donc je vais la laisser cuire من 10 إلى 15 دقيقه. كي قريب تطيب نحيدها
هنا دوك راح نديرها طيب بيان سور. دونك جو لا جو في لا ميتر كبير. هذه سي لا دوزيام، حليتها كاري باسكو درتها في صينيه، درتها صينيه كاريه، دونك حليتها هكا مربع. هذه درتها غير بالخضر، درت بشويه فلفل وشويه كورجيت بصل. ولا هذيك المدوره درتها لا دند فيمي. لا بروميير جي في افيك دو لا دند فيمي، الديك الرومي المدخن، ودرت فيها غير الزيتون هايلك. وهنا طابت، هنا طابت ونحيتها باش ندير عليها لو فرomاج. الفرماج ديروا واش حبيتوا، سواء موتزاريلا ولا انا درت شيدر هكذايا اون كاري قطعته وزدت عليه، درت عليه فرomاج غابي. بالنسبه دونك كما قلت لكم لا ديكوراسيون تاع الحشو والفرomاج كل واحد يدير واش على حسب واش عنده في البيت. البيتزا هادية جات خفيفة من الداخل وجات مقرمشة من برا، دونك هادي بيان ليجير على الانتيريور اي كروستيونت دو ليكستيريور. هذيك القرعة ولا لو بوتيرون عطلها بنة لهذيك العجينة. صراحة يعني جربتها أول مرة وما ندمتش عليها، جات بنينة العجينة. دونك لا بات elle est très bonne avec la purée de potiron. Moi je vous conseille de l'essayer, vous n'allez pas regretter إن شاء الله. جربوها ما تندموش عليها بإذن الله. القرع الأحمر نقدروا نستعملوه في الوصفات تاع الخبز، في لي غاتو بيان سور. هاي لك هنايا خلاص خليتها غير الفرماج هذاك داب. شوفوا كيفاش جات العجينه، جات شويه حمراء لداخل، صف بين الحمر والصفر، عطات لها اللون العجينه هذيك القرعه. انا جربتها وجاتني فكره هكذا، ما شفتها عند حتى واحد بكل صراحه. جاتني فكره وقلت لي ما نديرها، جربتها وجات مليحه. نتمنى انكم تجربوها وتعجبكم. دوك ما بقى لي غير نقول لكم الى الملتقى ان شاء الله. نتمنى انكم تشاهدوا الفيديوهات، دائما نقولها لكم ان شاء الله من الاول الى الاخر، هذا جد مهم. دونك فوالا اي جو vous dirai à très bientôt ان شاء الله، والسلام عليكم.